صلى على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. اللهم الف بين قلوبنا واصلح ذات بيننا. اللهم الف بين قلوبنا واصلح ذات بينهم. مولا کریم اس نکاح کو دونوں خاندانوں کے لیے باعث برکت بنا. اے اللہ دونوں خاندانوں میں مہر و محبت پیدا فرما. اے اللہ اس نئے جوڑے میں الفت پیدا فرما. ایک دوسرے کے ہمدرد اور خیر خواہ بنا. مولا کریم شریروں کی شرارتوں سے بچا, حاسدوں کے حسد سے محفوظ فرما. اے اللہ دونوں گھروں میں برکات نازل فرما. مولا کریم جتنے بھی شامل ہیں سب کے گناہ معاف فرما. مولا کریم سب کو سچا مسلمان بننے کی توفیق عطا فرما. ربنا تقبل منا انك انت السميع الدعاء وصلي وسلم على حبيبك ونبيك محمد وعلى اله وصحبه اجمعين. امين.